جئي جهوليلال منهنجي آکاڻي جو نالو آهي لالچ بري بلا آهي. هڪ جهنگل ۾ هڪ ٻڍو شينهن رهندو هو، جو پنهنجي کاڌ خوراڪن لاء شڪار به ڪونه ڪري سگهندو هو. هڪ ڏينهن رستي تي گهمندي گهمندي انهي ٻڍي شينهن کي هڪ سون جو ڪنگڻ مليو. سون جو ڪنگڻ کڻي ٻڍو شينهن ڪجهه ويچار ڪرڻ لڳو. ويچار ڪندي ڪندي ان جي من ۾ هڪ ترڪيب سچي آئي. اهو نديء جي ڪناري اچي ويٺو ۽ ايندڙ ويندڙ راهگيرن کي ڏسي انهن کي زور زور سان چوندو هو، مان ته هاڻي بيحد ٻڍو ٿي چڪو آهيان. اڄ نه سڀاڻي اجهو منهنجو موت آيو. جيون ڀر انهي پاپي پيٽ لاء مان ڪيترن جيون جي هتيا ڪري چڪو آهيان. هينئر مرڻ وقت مانجي من ۾ تياڳ ۽ ويراڳ جي ڀاونا جاڳي آهي. مون وٽ هي سون جو ڪنگڻ آهي، مان اهو دان ۾ ڏئي ڪجهه پڃ ڪمائڻ چاهيان ٿو. ڪوئي سڄڻ مون کان اهو ڪنگڻ دان ۾ وٺي مون کي ڪرتارٿ ڪري. راهگير به سياڻا هيا، اهي چوندا هيس، تون ته خونخوار جانور آهين، تو تي ڪهڙو ڀروسو؟ اسان تنهنجي ويجهو اچون ۽ اسان کي ماري کائي وڃي ته توتي وشواس ڪرڻ معني پنهنجي جان جي بازي لڳائڻ. شينهن چوندو هو، اهو ممڪن ڪونه آ. مان هاڻي بيحد ٻڍو ٿي چڪو آهيان. مرندي مرندي مان پنهنجي پاپن جو پڇتاء ڪرڻ ٿو چاهيان. ان ڪري جيو هتيا جو ويچار ته مان خواب خيالن ۾ به نٿو آڻي سگهان. اهڙي مٺڙي مٺڙي ڳالهين سان شينهن راهگيرن کي للچائڻ جي ڪوشش ڪندو هو. هڪ ڏينهن هڪ لالچي راهگير تي شينهن جي مٺڙي مٺڙي ڳالهين جو خوب اثر ٿيو ۽ انهي پڇيو، مان کي اهو ڪنگڻ حاصل ڪرڻ لاء ڇا ڪرڻو پوندو؟ شينهن نهتيء سان جواب ڏنو، ڪجهه خاص نه، صرف تون نديء ۾ سنان ڪري اچ ۽ ٻڪ ڀري ڇنڊو اچي منهنجي شرير تي هڻ. لالچي راهگير بنا اڳ پٺ سوچي نديء ۾ سنان ڪرڻ ويو ۽ اهو نديء ۾ سنان ڪرڻ جو ويو، هو گپ ۾ ڦاسي پيو. جيترو به ٻاهر نڪرڻ جي ڪوشش پيو ڪري، اوترو ئي اندر اندر ڦاسندو پيو وڃي. جيترو به ٻاهر نڪرڻ جي ڪوشش پيو ڪري، اوترو ئي اندر اندر ڦاسندو پيو وڃي ۽ ڦٿڪي ڦٿڪي پنهنجو ساهه ڏنائين. ان ڪري روز ڪو نه ڪو راهگير شينهن جي حرفتين ڳالهين ۾ اچي لالچ وسو پنهنجي جان وڃائيندو هو ۽ شينهن جو.